هذا اللي هناك كان جلوس اللعين، هذا الكرسي فوقه. تقول له اخويا انا وين، انا وين، وين الدواوين؟ زينب هاي انا وين، وين الدواوين؟ لا عباس يبالي ولا حسين. تقول له علي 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 ابوي، انا وين، وين الدواوين؟ لا عباس يبالي ولا حسين. ابويا ايوه شقل اللي ناشدني من الناس، شجاوب شقل اللي ناشدني من الناس؟ اخوك حسين وين، وين عباس، وين عباس؟ اقول حسين ظل جثه بلا راس. ويلها اقول حسين ظل جثه بلا راس، وعباس البطل قطعوا جفوفه. يا ما ننشد، جينا ننشد هم صدق الشافعي بهالمكان، ها جينا ننشد هم صدق الشافعي، وحطوا بطشت الذهب راس الشهيد. هذا السؤال هنا من نشد زيادة ببدع وانا يزيد قاعد على واكبر. اي والله من نشد زينب بديوان يزيد قاعد على واقفة. يا اي هلا بك يا مخلي. هنا زينب ألقت تلك الخطبة، تعرفون خطبة زينب؟ ها يقول ما سكتت زينب، ايش سوى اللعين؟ جاب راس الحسين، ها رحمة الله عليه وعلى الشيخ. يقولون زينب طلعوها طلعوها. يقولون زينب طلعوها.